قلت له هالكلام ترى يأثر علي، يأثر علي ويضعفني ويتعبني كثير كثير. الحين انت دموعك دمعت من الحزن ولا من الدخان؟ لا من الحزن، من الحزن. إيه. حزن. الله لا يحطك فيك الامين. امين امين. ولا يحطه في احد. قول يا مريضي. قلت له تعالي تعالي ترى القلب شريك، ترى معك انتبه يرجع لك. اي نعم ترى انا خطير. اركد اركد. ترى انا خطير وصلاة. يا مريضي. اركد اركد. تراني خطير. اركد اركد اثقل وصلاة. لا تحمست شوي. زين ما عندك اخو غير هذا؟ لا الحمد لله عندي. الحمد لله الحمد لله، الله يبشرك بالخير. قصدك تعال. والله على الحليب بالزنجبيل ذا والله شيء عدل. لا وينه؟ عاد روحي ولا شيء ابو يوسف. لا. انا اللي عاد روحي ولا شيء. وين الحليب؟ خلص؟ هذا حليب والله ابو يوسف. وينه؟ خلص صدق ما باقي فيه شيء؟ زبط زبط لي واحد. صبيت لهم كلهم شربوا ربع. ايه. قلت عبيتها full ما. اللي انا بسأل الحين ذا الجاكيت شو سالفته ذا؟ ذي جاكيت عايدي مع الثوب. تنام فيه، تطلع فيه، تنام. يعني ما غاسله، اغسله والبس. لا بس خير ابو احمد توك شاري بيتين الله يرزقك يعني ان بخير. شاء الله شاري 10 تو جديد ماركة ذي يا حبيبي، ماركة ماركة. طالع. اي صح. طالع صح. ما ادري والله لمخك على عيني. شو اسمه؟ ماركة ذي. عيور هذا اللي رحب بمصر ذيك السنة يوم شاف. لا لا في كل سفره هو ياخذ يعني كاشف. تعال شو اسمه الماركة ذي؟ ذي، فوشي ما ادري توشي ما نسيت. لا شبس هو فوشي. خلني اقوم من يمك.